ویورز ݙیہدے پئے وے، اے ٻالیں دیاں وردیاں پھٹیاں پیاں ہن، اے تروپے بھریندی ٻیٹھی ہاں میں ٻالیں دے وردیاں دا۔ اے کوں تاں مار گھدے تروپا، تے صبح the time ہے، ٻالیں دی تیاری کریندی ودی ہاں، ناشتہ پکیندی ودی ہاں، تیار کریندی ودی ہاں، تے تروپے مریندی ٻیٹھی ہاں سوئی دے نال۔ ٻالیں دیاں وردیاں ولا ٻالیں کوں سزا اچ نہ کھڑاون اڳوں۔ وردیاں آکھیاں تائیں نی۔ اڄ فیض کݙاؤ کریسی پیسے تے ویساں انہاں وردیاں انہاں دا گھن آساں، لیکن اڄ پاوݨ دیاں کائنی۔ میں آکھیا چلو اڄ اندھے کاݨے تروپے مار گھناں، ول جیڑھا ہے نا سویرے آپے اللہ مالک ہے، ول سویرے اللہ کریسی گھن آسی کݙاؤ پیسے تے ول میں جیڑھا ہے نا نویاں گھن آساں وردیاں انہاں دیاں۔ اڄاں پینٹ ہی پھٹی پئی ہے، او والی میں تاں پوری سینی آ۔ میرا سر نہ، منہ نہ میرا، اتھاں کھڑ۔ اے ݙیہدے پئے وے، اے وردیاں دا حال ہے ٻالیں دا۔ اے ایݙو اے پھٹی پئی ہے تے ایݙو اے پھٹی پئی ہے۔ ہݨ اے تروپا بھرینی آں۔ اٹھو مما، سکول کا ٹائم ہو رہا ہے۔ نور فاطمہ، اٹھی امی، اٹھی، اٹھی۔ سکول the time تھیا کھڑے، اٹھی، منہ ہتھ دھو، اٹھی پو، اٹھی، میں ولا ناشتہ تیار کرنی آ۔ چلو جاؤ، جاؤ۔ وعلیکم السلام۔ ذرا زور سے بولتے ہیں، اس کو سمجھ بھی آئے۔ السلام علیکم ویورز۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اب جاؤ، دیر ہو رہی ہے سکول کی۔ ٹیچر کو بولنا کہ وردیاں بھی مما صبح لے دے گی اور جوتے بھی لے دیں گے، ٹھیک ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ اچ اڄ جڑے رہو۔ اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے تے جیویں کہ ہر ویڈیو اچ تہاݙے واسطے اساں دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک میرے جیڑھے جیڑھے بھیݨیں بھرا ݙیہدے ٻیٹھن ویڈیو میری، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے ساݙی اپݨے سڄݨیاں واسطے ایہا دعا ہے تے ساݙی ایویں دعا راہسی تہاݙے نال۔ تے ایݙو قلفی والا ودے تھیا، شور مچائی ودے۔ صبح صبح ٹائم ہوندے سکول دا تے ساݙے گھر دے نال ݙو سکول، ترائے سکول تھی ویندن، ہک ایں ڳلی اچ ہے تے ہک ٻئی ڳلی اچ ہے، ہک پروں ہے سکول۔ تے ٻہوں زیادہ سویر نال یعنی کہ شور شرابہ ہوندے، ویڈیو اچ آندے، اکثر ݙیہدے ہوسو ویڈیو، ٻالیں دا شور ہوندے ویڈیو اچ۔ تے اڄ ساݙی ویڈیو دے نال رہوائے تے ٹائم تھیندا پیا تقریباً 7:30 دا، تے ٻال ہی اڄ تھوڑا لیٹ ڳئن۔ تے میں ذری ایݙو ٻاہروں نکل آئی ہاں تھوڑا ہک، تے مہمان ودن تھئے تے بھابھی ہوݨی تے انہاں دے ٻال تیاری شیاری کریندے پئن تے میں آکھیا ویڈیو اچ نہ آ ونڄن تے میں ایݙو ٻاہروں نکل آئی ہاں تے ٻیٹھی ہاں ٻاہروں، ٹہلدی ٻیٹھی ہاں اتھاں، انجوائے کریندی ٻیٹھی ہاں۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ کل ساݙا ولاگ ذری بور ہئی کیونکہ میکوں بوتل لڳی رہ ڳئی ہے، بوتل تقریباً لتھی ہے 6 وڄے۔ اوں ویلے بالکل اندھیرا تھیا کھڑا ہئی تے بس میں کہ جیویں بوتل لڳی کھڑی، میں کہ اپݨے ویورز کولوں یعنی کہ اجازت گھناں تے بور ہئی تے ساݙا ولاگ ضرور بور ہوسی، میں منینی ہاں، کیونکہ سادہ ولاگ ہوندے ساݙا، نہ اتنا کھاوݨ پیوݨ دیاں چیزاں تہاکوں ݙکھیندے ہیں تے نہ ݙکھا سڳدے ہیں، نہ گھندے ہیں۔ تے ایں وجہ کولوں تہاکوں تھوڑا بور لڳدا ہوسی، ٻاہروں ہی گھٹ ودھ ویندے ہیں تے ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ ݙٹھا کرو تے تہاݙے ہک سبسکرائب کرݨ نال یا لائک کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن، تاں پلیز ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ شکریہ۔ ساݙے کولوں اتنا مچھر ہے، اتنا مچھر ہے، میرے تریہیں ٻالیں کوں بخار ہے۔ کل چھوٹی کوں ہیضہ تھئے، کوں بخار وی ہے۔ تے رات میں جالی ٻالیں کوں لا ݙتی ہے۔ تے وت وی او پتہ نہیں کیݙو وڑ ڳئن مچھر۔ تے سویرے میں جیڑھے ݙٹھے، ٻہوں زیادہ مچھر ودے ہن وچ۔ تے میں انہاں کوں مارے، مچھراں کوں پکڑ پکڑ کے مارے، پکڑ پکڑ کے مچھراں کوں۔ میں کہ ولا خون تاں نہ پیوو۔ تے اتنا مچھر ساݙے کولوں ہے، ڈینگی مچھر ہے پیا، تے ہݨ میکوں وی بخار ہے۔ کل میکوں بوتل لڳی ہے اونویں، سویرے طبیعت ٹھیک ہئی، لیکن ہݨ میرے پیریں اچ جلن تے سستی۔ ٹائم ہݨ تھیندا پیا تقریباً 10 دا، اڄاں تک میں کم کریندی ودی ہاں گھر دا۔ گھر دا کم نہیں تھیندا پیا میرے کولوں۔ تے سر اچ درد تے سر بھاری تے بس ایویں بیماریاں ساکوں چھڑیندیاں نہیں پیاں، فلاج بیماریاں چنبڑ ڳن۔ پچھلے سال میکوں ٹائیفائیڈ تھیا ہئی پورا، میکوں 8 مہینے گھن ڳیا ہئی ٹائیفائیڈ، بخار نہیں لہندا۔ ہݨ ہی اللہ خیر کرے ولا ٹیسٹ کروینے ہیں، ایدے کیا پتہ۔ جیویں میری طبیعت پہلے ہئی نا، جیویں ٹائیفائیڈ ہئی، اوں ویلے طبیعت ایویں ہئی جیویں ہݨ میری ہے۔ تے اللہ خیر کرے، دعا کرے ساݙے حق اچ۔ تے ݙیہدے پئے وے، میں رات لا ݙتی ہے ٻالاں کوں، تے اے وے تاں خون نظر آندا پیا ہوسی ایݙے والا۔ ٻالاں کوں لڑدے رہ ڳئے ساری رات مچھر۔ سویرے 7، 8 بجے دے تھاں برتن ہݨ میں دھوندی پئی ہاں، ݙیہدے پئے وے۔ تھوڑا کم کرݨی آں ولا سم ویندی آں، تھوڑا کم کرݨی آں ولا سم ویندی آں۔ طبیعت بالکل خراب تھی ڳئی ہے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ ون، ٹو، تھری۔ ریڈی تھی ڳئے، سارے برتن دھوئی ڳئے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ ٻال ہی ماشاءاللہ سکول وچ ول آن تے فیضو وی آ ڳئے تے میں پکیندی کھڑی ہاں سیواں۔ میں سیواں پکان تے سیواں میکوں تاں کائنی بھاندیاں، انہیں کوں بھاندیاں، ٻالیں کوں وی تے ٻالیں دے پیو کوں وی۔ تے میری سویر والی ہک روٹی پئی تھئی تے میں روٹی نال کھاسی۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے انہیں کوں میں سیواں ݙتن، او کھاندے ٻیٹھن تے میں ٻیٹھی ہاں چولہے دے اتے حالی۔ میں کھاندی ٻیٹھی ہاں ہک روٹی تے بھاڄی پئی کلہوکی، او گوبھی دی۔ اے ݙیہدے پئے وے۔ بابا اساں جٹ بندے ہیں۔ اساں شہر اچ رہ کے جٹاکی کرنے ہیں۔ جٹاکیاں والا کم کرنے ہیں۔ میں کھاندی ٻیٹھی ہاں کنی دے وچ۔ نہ میں روٹی تے رکھی ہے، نہ میں انگلی پر۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ آؤ میرے ویورز، پیندے وچ چاہ دا۔ فیضو the time تھی ڳیا، چاہ پی کے ہݨ لمبا تھیا پئے۔ تے میں ݙیکھ ہݨ پیتی، ٻالیں دیاں وردیاں شردیاں دھوتیاں تے ہݨ فارغ تھئیاں تے ہݨ پیتی۔ تے ہݨ ٹائم تھیندا پئے 3:30 دا۔ تے امید کرنی ہے تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے، آمین ثم آمین۔ تے ساݙی ویڈیو کوں بہت زیادہ شیئر کیتا کرو، شکریہ۔